اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. ڪراچي ۾ گل پلازا کي لڳل باهه تي ضابطو نه آيو، عمارت مان وڌيڪ هڪ ڄڻي جو لاش ڪڍيو ويو، فوتين جو انگ وڌي ست ٿي ويو، 30 زخمي اسپتال منتقل، 11 زخمين جي حالت ڳڻتي جوڳي ٻڌائي پئي وڃي، عمارت اندر ڪيترن ئي ماڻهن جي ڦاٿل هجڻ جا اطلاع. هڪ فائر فائٽر به باهه وسائيندي سڙي شهيد ٿي ويو، ٻه رضاڪار زخمي، ڪمشنر ڪراچي چيو آهي ته گل پلازا ۾ لڳل باهه تي 90% ضابطو آندو ويو آهي، ڪجهه دير بعد ڪولنگ جو عمل شروع ڪيو ويندو، ايس ايس پي ڏکڻ مطابق ريسڪيو ٽيمن لاء رستا ڪليئر ڪيا پيا وڃن، 38 ماڻهن جي لاپتا ٿيڻ جا اطلاع آهن. باهه لڳڻ جا سبب ڪولنگ جو عمل مڪمل ٿيڻ بعد جاچ ۾ سامهون ايندا. ضلعي انتظاميا لاپتا ماڻهن لاء هيلپ ڊيسڪ به قائم ڪري ورتي. ضلعي انتظاميا موجب هن وقت تائين 16 خاندان رابطو ڪيو آهي. لاپتا ماڻهن جي ڳولا لاء ڪوششون ورتيون پيون وڃن. گل پلازا باهه واقعي بعد ڪيترائي ماڻهو لاپتا، گهر وارا رات کان پنهنجي پيارن جي ڳولا ۾ مصروف، سڏڪا، آهون ۽ دانهون، هر طرف سوڳ وارو ماحول، پيرسن عورت موجب پٽ سان رات تائين سندس رابطو هو، ان بعد هن جي فون نمبر بند آهي، پلازا ايسوسيئيشن جي صدر تنوير پاشا جو چوڻ آهي ته باهه پلازا اندر هٿرادو گلن جي دڪان ۾ لڳي، پلازا ۾ 1000 کان وڌيڪ دڪان آهن. پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري پاران گل پلازا باهه واقعي تي افسوس جو اظهار، سنڌ حڪومت کي باهه وسائڻ لاء سمورا وسيلا استعمال ڪرڻ جي هدايت، واقعي ۾ جاني ۽ مالي نقصان تي متاثر خاندانن سان ڏک ۽ تعزيت جو اظهار. پي پي چيئرمين واقعي جي فوري جاچ ۽ آئنده اهڙن واقعن کي روڪڻ لاء قدم کڻڻ جي به هدايت ڪري ڇڏي. صدر ۽ وزيراعظم پاران ڪراچي ۾ باهه واقعي تي افسوس جو اظهار، واقعي ۾ فوت ٿيلن جي وارثن سان ڏک ۽ تعزيت جو اظهار، شهباز شريف ريسڪيو ادارن کي گڏجي ڪم ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. وفاقي گهرو وزير محسن نقوي پاران پڻ ڪراچي ۾ باهه واقعي ۾ جاني نقصان تي افسوس جو اظهار. وڏي وزير باهه واقعي جو نوٽيس ورتو، ڪمشنر ڪراچي کي جاچ جو حڪم، مراد علي شاهه پاران باهه لڳڻ جا سبب معلوم ڪري فوري طور رپورٽ ڏيڻ جي هدايت. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته سرڪاري مشنري رات کان باهه وسائڻ ۾ مصروف آهي، نقصان جو کاتو باهه تي ضابطي بعد لڳائي سگهبو، جڏهن ڪوتاهي ثابت ٿي ته ذميوارن خلاف ڪارروائي ڪئي ويندي. چيف سيڪريٽري سنڌ پاران ريسڪيو آپريشن تيز ڪرڻ جو حڪم، سيد آصف حيدر شاهه گل پلازا پهچي ريسڪيو عمل جو جائزو ورتو، ڊپٽي ڪمشنر ڏکڻ ۽ ريسڪيو اختيارين پاران چيف سيڪريٽري کي بريفنگ، آصف حيدر شاهه چيو آهي ته وڌيڪ عملو طلب ڪري ريسڪيو آپريشن تيز ڪيو وڃي. انجمن تاجران سنڌ پاران حڪومت مٿان تنقيد، متاثرن سان انصاف ۽ رليف جو مطالبو، صدر انجمن تاجران جاويد قريشي چيو آهي ته گل پلازا سانحو حڪومتي غفلت جو نتيجو آهي، قيمتي جانيون ضايع ٿيون، ڪيترائي خاندان تباهه ٿي ويا آهن، پلازا ۾ واپاري ڪيترن ئي ڪلاڪن تائين ڦاٿل رهيا، پنهنجي بيان ۾ صدر انجمن تاجران سنڌ وڌيڪ چيو آهي ته فوت ٿيل ماڻهو پنهنجي خاندانن جو سهارو هئا، وڏو وزير ۽ ميئر ڪراچي واقعي واري هنڌ نه پهتا آهن، اهو رويو حڪومت جي بي حسي کي ظاهر ڪري ٿو. سکرن مان چار ڏينهن اڳ اغوا ٿيل پنج ورهين جو نينگر بازياب، پوليس ٻارڙي فدا حسين نوناري کي قاضي احمد مان بازياب ڪرائڻ جوابدار کي گرفتار ڪري ورتو، نينگر کي ايس ايس پي بينظير آباد جي آفيس منتقل ڪيو ويو، وارثن ۾ خوشي جي لهر، نينگر جي اغوا خلاف وارث عورتن ۽ مردن ٻه ڏينهن اڳ ٿاڻي آڏو ڌرڻو هنيو هو. ڳيريلوي ويجهو هٿياربندن هٿان هڪ ڄڻو گوليون هڻي قتل، ڳوٺ غلام محمد بليدي ۾ فائرنگ ۾ 50 ورهين جو لطف علي مارجي ويو، واقعو پراڻي تڪرار تان پيش اچڻ جا چوٻول، پوليس جو چوڻ آهي ته جاچ ڪئي پئي وڃي، جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو. رائوندي جي ڪچي ۾ آپريشن مغوي بازياب، هڪ ڏوهاري مارجڻ جي دعويٰ، پوليس موجب ڪچي ۾ شھر ۽ ايندڙ گينگ جي ڏوهارين خلاف ٽارگيٽ آپريشن شروع ڪيو ويو آهي، سنو شهر ۽ سنهڙو شهر جي گهرن مٿان ڊرون فائر ڪيا ويا آهن، ڊرون حملي ۾ هڪ ڏوهاري بخش شهر مارجي ويو ۽ ٽي زخمي ٿي پيا، پوليس جو وڌيڪ چوڻ آهي ته ڏوهارين سان مقابلي ۾ پنجاب واسي مغوي عبدالله آرائين کي بازياب ڪرايو ويو آهي، علائقي ۾ ڏوهارين خلاف سرچ آپريشن جاري آهي. ميرپورخاص ويجهو زال مڙس مبينا طور ڦاهو کائي خودڪشي ڪري ڇڏي. هنگور نو ڀرسان 50 سالن جي راجو ۽ 45 ورهين جي پريمي ڪولهي جا ڦاهو کاڌل لاش مليا. فوتي جي پٽ ڪيول جو چوڻ آهي ته مامي سندس والد ۽ والده کي گهرو تڪرار تان فون ڪري ڌمڪيون ڏنيون، جنهن تان هنن مجبور ٿي انتهائي قدم کنيو، نوٽيس وٺي انصاف ڏياريو وڃي.